إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين۔ یاد بکن ات ہما وہدا کہ اللہ گوشیت، اے عیسیٰ مریم ءِ چک، یاد بکن منی احسان ءَ وتی ءُ وتی مات ءِ سریگاں، وہدے کہ من تئی کمک کت چہ پاکیں روح ءَ، تو ہبر کت گوں مردماں گوانزگ ءِ تہا ءُ مزن عمری ءَ، ءُ وہدے کہ من ترا زانت دات کتاب ءُ دانائی ءُ تورات ءُ انجیل ءِ، وہدے کہ تو جوڑ کت چہ ہاکا مرگ ءِ پیمیں شکلے چہ منی حکم ءَ، نی تو ہپ کت آئی ءِ تہا گڑا آ بیت مرگے پہ منی حکم ءَ، ءُ تو وش کتنت مادرزاتی کور ءُ بگی پہ منی حکم ءَ، ءُ وہدے کہ تو کشت ءُ پاد کتنت مردگ پہ منی حکم ءَ، ءُ وہدے کہ من داشت بنی اسرائیل چہ تو، وہدے کہ تو آورت آیانی گورا روشنائیں دلیل، گڑا گوشت کافراں آیانی کہ اے و پہکیں پدریں سحرے۔ وہدے کہ من تئی کمک کت چہ پاکیں روح ءَ، چہ روح القدس ءَ مراد جبریل علیہ السلام ایں۔ تو ہبر کت گوں مردماں گوانزگ ءِ تہا ءُ مزن عمری ءَ۔ گوانزگ ءِ تہا عیسیٰ علیہ السلام ءِ ہبر کنگ ءِ سرجمیں بیان سورت مریم ءِ تہا چارگ بہ بیت ءُ مزنیں عمر ءِ تہا چہ ہبر کنگ ءَ ہما وہد ءَ دعوت ءُ تبلیغ کنگ مراد ایں۔ وہدے کہ تو کشت ءُ پاد کتنت مردگ پہ منی حکم ءَ۔ اے معجزاتانی بیان ہوں سورت آل عمران ءِ آیت 49 ءِ تہا چارگ بہ بیت۔ وہدے کہ من داشت بنی اسرائیل چہ تو۔ چہ اے مکر ءُ ہنر ءَ یہودیانی ہما مکر ءُ ہنر مراد ایں کہ آیاں عیسیٰ علیہ السلام ءِ شہید کنگ ءِ واسطہ اڈ داتگ ءَ، بلے اللہ ءَ آ نامراد کتاں ءُ زندگ ءَ آسمان ءِ نیمگ ءَ چست کو۔ سرجمیں بیان سورت آل عمران ءِ آیت 54 ءِ تہا موجود ایں۔ وَإِذْ أَوْحَيْتُ إِلَى الْحَوَارِيِّينَ أَنْ آمِنُوا بِي وَبِرَسُولِي قَالُوا آمَنَّا وَاشْهَدْ بِأَنَّنَا مُسْلِمُونَ۔ وہدے کہ من حواریانی دل ءِ تہا اے ہبر دور دات کہ ایمان بیارت منی سرا ءُ منی رسول ءِ سرا، گوشتش کہ من ایمان آورتگ، تو گواہ بہ بی کہ ما فرمانبردار ایں۔ چہ حواریین ءَ مراد عیسیٰ علیہ السلام ءِ فرمانبرداراں کہ آیاں آئی ءِ سرا ایمان آورت ءُ آئی ءِ ہمبراہ ءُ ہمکوپگ جوڑ بتاں۔ ادا چہ وحی ءَ ہما وحی مراد نہ ایں کہ آ چہ ملائکتانی سبب ءَ پیغمبرانی سرا کنگ بی، بلکیں وحی بمعنی الہام انت۔ الہام گوشنت مردم ءِ دل ءِ تہا چیزے ءِ دور دیگ۔ بزاں من آنی دلانی تہا اے ہبر دور دات کہ آ منیگ ءُ منی پیغمبرانی سرا ایمان بیاراں۔ ءُ لہتیا اے معنی ہوں کتگ کہ مراد اے نہ ایں کہ من وت آنی نیمگا وحی کتگ، بلکہ ایشی معنی ہمش انت کہ من چہ تئی بزاں عیسیٰ علیہ السلام ءِ زبان ءَ آنی نیمگا وحی کتگ۔ تفسیر ابن کثیر۔ ادا وحی بمعنی امر بزاں حکم ہوں بیت کن۔ پرچا کہ عربی زبان ءِ تہا وحی معنی حکم ہوں اتکا، انچو کہ زجاج گوشی، الحمد لله الذي استقلت بإذنه السماء واطمأنت، أوحى لها القرار فاستقرت، أي أمرها أن تقر فامتثلت۔ بزاں مراد ہمش انت کہ من آیاں حکم دات۔ روح المعانی للعلامہ الآلوسی۔ اے حواریانی بیان سورت آل عمران ءِ آیت 52 ءُ سورت الصف ءِ آیت 14 ءِ تہا ہوں ہستیں۔ إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين۔ وہدے کہ گوشت حواریاں کہ اے عیسی مریم ءِ چک، آیا بیت کنت چہ تئی پرورتگارا اے کہ راہ بدنت پہ ما یک پریں پرزونگے چہ آزمانا؟ آئیا بزاں عیسی علیہ السلام ءَ گوشت کہ بترس ات چہ اللہ ءَ اگاں شمارا ایمان ہست۔ قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا، ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين۔ گوشتش کہ ما لوٹیں بوریں چہ آئیا و دلجم ببیں و ما بزانیں کہ تو راست گوشتگ و ما آئی سرا گواہی دیوک ببیں۔ عیسی علیہ السلام ءِ فرمانبرداراں اے چیز ءِ سرا یقین ہستہ کہ اللہ اشیا کت کن، بلے وتی دلجم کنگ ءِ ہاترا آیاں اے خواہش داشت کہ پہ ما چہ آسمان ءَ پرزونگے دیم بدئے کہ چہ تیاریں ورگا پر ببی، انچو کہ ابراہیم علیہ السلام ءَ وتی دلجم کنگ ءِ ہاترا مردگ ءِ زندگ کنگ ءِ خواہش داشت۔